درود بینندگان عزیز، بخش نوبتی برنامه اطلاعاتی امروز را آغاز می‌نماییم. در استودیو با شما من ملوینا منظر و قرار دارم. اینک متوجه باشید به سرخط مهمترین خبرهای روز. سنگ‌اندازی برای آب میان تاجیکان و قرغیزها در مرز. کامرون همراه سوریه را پیشه کرد. راننده پرزیدنت به صدمه دچار شد. سرباز نورعلی حیدرов را پراندند یا در آب غرق شد. حقیقت کجاست؟ جهانگیر در قزاقستان مدال طلا را سزاوار شد. بین مرز تاجیکستان و قرغیزستان بیش از 200 نفر شهروندان تاجیک و قرغیز جمع آمده با هم تلاش دارند. عبدالخلیل شریفov معاون رئیس جماعت چارکو در این باره چنین میگوید که در دهه سامانیان دهها ساکنان چارکوی تاجیکستان و کوکتاش قرغیزستان جمع شدند برای آب بحث و تلاش دارند. از گفته عبدالخلیل شریفov معلوم شد که قرغیزها راه آب را به دهات تاجیک نشین بستند و طلب دارند تا راه آنها را به قبرستان مشترک دو طرف باز کنند. این خبر را خدمات مرزبانی قرغیزستان نیز تصدیق کرد و ابراز داشتند که نزدیک به 120 نفر از طرف تاجیکستان و 80 نفر از طرف قرغیزستان جمع آمده همدیگر را سنگباران کردند. حالا باشد از بادکن به این منطقه نیرو فرستاده شد تا سد راه این مناقشه را بگیرند. حالا وضعیت تحت نظارت بوده، مقامات محلی تلاش دارند بحث ها را با راه آسایشته حل کنند. ساکن دهه همدانی کامرون خوجاєв دانشجوی کورس سیوم اکادمی کشاورزی ایوانوی فدراسیای روسیه می باشد. 28 فوریه او توسط هواپیما به ترکیه سفر کرد. از آنجا به گروه دولت اسلامی پیوسته است. موافق رسانه‌های خبری حالا او در سوریه قرار دارد. وزارت کارهای داخلی تاجیکستان از پلیس بین المللی اینترپل درخواست کرده است که تا نامبرده را بازداشت کنند. بختیار امینزاده سردار شعبه امور داخلی ناحیه همدانی خبری پیوستن کامرون را به گروه دولت اسلامی تصدیق کرده گفت به این سبب حالا او زیر پیگیری اینترپل قرار گرفته است. نام این دانشجو را مقامات حفظ حقوق آشکار کردند. امینزاده درباره عمان از ناحیه همدانی به گروه دولت اسلامی پیوستن را چنین شرح داد: در 6 ماه سال 2015 7 ساکن این ناحیه به گروه تندروی دولت اسلامی پیوستند که یکی از آنها همین دانشجو کامرون خوجاєv و دیگری با زن و 3 فرزندان نابالغ می باشند که عین حال نسبت این 7 نفر پرونده باز شده است. درباره افرادگرا شدن کامرون در حال صحبت می کنند که همدهگانش می گویند وی عموما از دین خبری نداشت و پدر و مادر او را چنان تربیت کردند که عموما مذهبی نباشد. از سبب بی اهمیتی در حالت سرخوشی قرار داشتن رانندگان به صدمه‌های ناخوشی نقلیاتی می انجامد که از شام 2 اوگوست در راه دوشنبه ورزاب 2 ماشین سبک‌رو که یکی مرسدس بنز رقم دولتیش 13CXX و شریپov نام راننده تعلق دارد و دیگری لکسوس رقم دولتیش 0009 که راننده این автомاشین قادرخان محمدیو می باشد با هم برخورده به صدمه دچار شدند، گفت یک مسئول بازرسی دولتی اتومبیلی که نامناسبش را مخفی ارزیابی کرد. سبب‌های اساسی صدمه رخ داده را کارمندان بازرسی دولتی اتومبیلی ناحیه اسماعیل سامانی از جانب راننده مرسدس بنز بررسی کردند که راننده مرسدس بنز در حالت سرخوشی قرار داشته است و از اداره نقلیات نبرآمده به صدمه دچار شده است. در نتیجه صدمه اعضای عائله قادرخان محمدیو آسیب سبک دیده پسرش به شفاخانه پایتخت انتقال داده شده است. تشخیص معلوم کرده است که هیچ کدام آنها ضرر جدی ندیدند. گرچند مرگ جوان سربازان تاجیک در قسم‌های نظامی شهر و ناحیه‌های تاجیکستان بسیار به نظر می‌رسد و آنها با راه‌های گوناگون این دنیا را پدرود می‌گویند، تا امروز بعضی از والدین سبب اساسی مرگ فرزندانشان را نمی‌دانند. نورعلی حیدرov یک سرباز جوانمرگ قسم حربی 2803 تاجیکستان که در ناحیه اشکاشین واقع است، بعد 1.5 سال خدمت ما در وطن جسدش را به خانواده‌اش تسلیم کردند و سبب مرگش را در آب غرق شدن تصدیق کرده بودند. اما پدر و مادر این سرباز جوانمرگ به مرگ در آب غرق شدن فرزندشان باوری ندارند. در حالی که مسئولان قسم حربی 2803 نیروهای مرزبانی تاجیکستان گفتند که نورعلی حیدرov در آب غرق شده جان داده است، اما یکی از نزدیکان نورعلی حیدرov ساکن 20 ساله ناحیه شهر توس میگوید در پیشانی او پای تیر یراق را دیدم که به قول آنها از پیشانیش تیر خورده قسم از رویش نیز سوخته بوده است. هنوز درباره مرگ حیدرov سند رسمی دریافت نکردند. عبدالعلیم اسماعیل زاده رئیس ناحیه شهر توس همدردی را به خانواده سرباز رسانیده نیز گفت برای اظهار همدردی به خانه نورعلی حیدرov رفته به خانواده‌اش کمک نمودیم، اما ما نیز درباره مرگ او چیزی نمیدانیم و با والدان سرباز چنین گفتیم که ما نیز مثل شما تا حال یگان معلومات درباره مرگ پسرتان نداریم، زیرا تشخیص جسدی او در ولایت بدخشان انجام داده شده است و نسخه آن به ما نرسیده است.
аммо падари сарбоз даъво дорад ки писараш дар об ғарқ нашудааст. агар дар об ғарқ мешуд ҷасад варам мекард, аммо писари ман варам кардагӣ набуд ва барои чӣ ҷасади писарамро ба ман нишон надоданд? пайвандони сарбоз танҳо талаби сабаби асосии марги писарашонро доранд ва мехоҳанд то нусхаи ташхиси табибонро бо чашми худашон бубинанд. бинандагони азиз, ҳоло шуморо бо бархе аз хабарҳои дигари минтақа кӯтоҳ ошно месозем. дар пейи садамаҳои нақлиётӣ дар як рӯз дар манотиқи мухталифи тоҷикистон 6 нафар ба ҳалокат расиданд. масъулони дафтари матбуоти вазорати корҳои дохилии тоҷикистон гуфтанд ки рӯзи 3 август дар қаламрави тоҷикистон 3 ҳодисаи нохуши нақлиётӣ рух дод ки дар натиҷа 6 нафар ба ҳалокат расидааст. маҳмадсаид убайдуллоев дар ҷалсаи санаи 3 август дар бораи талабандагӣ дар кӯчаву роҳҳои нақлиётии шаҳри Душанбе изҳори нигаронӣ карда, аз масъулини раёсати умури дохилии пойтахт хостааст ҷилави ин равандро бигиранд. ба гуфтаи Саидов, инчунин шаҳрдори Душанбе масъулини раёсати умури дохилии шаҳрро вазифадор гардааст, то барои аз байн бурдани савдои кӯчагӣ дар ҳудуди пойтахт тамоми тадбирҳои андешидаву профилактикиро ба кор баранд. оғохони 4 раҳбари исмоилиёни ҷаҳон ва яке аз шахсиятҳои маъруф дар олами ғарб аз тақсимшавии ҷаҳон ба қутбҳо ҳушдор додааст. оғохони 4 муътақид аст ки роҳи пешгирии ин зуҳуроти номатлуб мисоли экстремизм ва тунгароӣ дар тағйир додани сифати зиндагӣ ва ҷойгузин кардани умед ба ҷои ноумедӣ аст. мардумро умед идора мекунад, мегӯяд ӯ. оғохон маълумоту донишро сарчашмаи умед медонад ва барои ҳамин маорифро яке аз самтҳои асосии фаъолияти бунёдаш дар нукоти гуногуни ҷаҳон қарор додааст. сол то сол шумораи варзишгарони тоҷик ба як мартаба зиёд шуда истоданд ки дар ҳар як мусобиқаҳои дохили кишвар ва берун аз он қувваозмоӣ карда парчамбардори кишвари худ мешаванд. дар ин чанд рӯзи охир бештар аз варзишгарони тоҷик дар кишварҳои дигар қувваозмоӣ карда истода ва соҳиби ҷойҳои намоён шуданд. санаи 2 августи соли равон дар Қазоқистон мусобиқаи гӯштин баргузор шуд ки яке аз варзишгарони тоҷик, Ҷаҳонгир Маҷидов, дар он ҷо сазовори медали тилло гашт. тавре Дӯстони Маҷидов дар суҳбат ба рӯзноманигорон хабар доданд, ин варзишгари 15-солаи тоҷик дар вазни 73 кило ҳамаи рақибони худро мағлуб сохтааст. мусобиқаи гӯштин миёни наврасони аз 17 то 15 сола рӯзи 2 августи соли равон дар Қазоқистон баргузор гашт. Ҷаҳонгир Маҷидов бародари Хуршед Маҷидов паҳлавони маъруф ва 17-солаи тоҷик аст ки тавонистааст дар вазни 100 кило толи 6 соли ахир дар 6 сабқати байналмилалӣ ширкат карда дар 4 тои он барандаи мақомҳои ифтихорӣ шавад. аз ҷумла ӯ соли ҷорӣ 1 медали тилло, 2 медали нуқра ва ҳамчунин ҷоми Аврупоро касб кардааст. тамошобинони азиз, инҷо ба поёни барномаи имрӯз расидем. бароятон хабарҳои хуш ва сурури зиндагиро таманно менамоям. то бахшҳои навбатӣ, худо нигаҳдоратон.